مرحبا يا أطفال. المثل اليوم يقول: اشري جار قبل الدار. تهلوا في جيرانكم. صحة رمضانكم، صحة فطوركم.